اچھا واجہ، میوزیکی حوالے ءَ چی اسلام چی گوشی؟ تو اگر میوزیک یا گانا ءِ طور پر زیرے آئی توکا ساز ماں، زیمر ماں، منع ایں۔ ناتی بجنے آئی گوشدارگ منع ایں اور گناہ ایں۔ اچھا واجہ، مروچاں مئے گیشتر نوجوان استاں، اینزائٹی، مطلب بے چینی یا تو ڈپریشن بھی گوشت کنے نا، جی۔ ہمشی آماچاں۔ اشی ءِ حل اسلامی روح چی ایں؟ اللہ نبی علیہ الصلوۃ والسلام کرا بعض صحابہ کرام انچو بیتگاں اتکگاں، پریشانی ءِ شکار بیتگاں، تو اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیتگا کہ شما نماز بوانے۔ اچھا واجہ، دگہ جست ایش ایں کہ رمضان ءِ فضیلت۔ اللہ نبی فرمائیت کہ رمضان ءِ وہدی کہ ماہ بی یا نوک پر بی، تو اللہ تبارک و تعالی آسمان ءِ دروازگاں یا حدیث توکا اتکا جنت ءِ دروازگاں، دوئیں لفظ اتکگاں، اشاں پچ کنتیں اور جہنم ءِ دروازگاں بند کنتیں۔ اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers. دلگوش، مراگش نیاد بہارگاہ ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی جندیگ انت۔ دی گوادر پوسٹ نیوز چینل ءَ تپاک کنگ المی نہ انت۔ مراگش نیاد بہارگاہ وتی چاروک ءُ گوشداروکانی واستہ یک وسیلہ انت کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مھلوک ءِ آسراتی ءَ پہ لبزانکی جہدکار ءُ فنکاراں ہمایانی جند ءِ ہیال ءُ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مراگش نیاد بہارگاہ ہمے راہ ءِ مسافر انت۔ دوزہا جان سچی ساہ ءِ بدل، جنت ءِ بواں کجا کار ءِ بدل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں ہما گیہ ءُ مگہ ءِ ناما کہ وت وتی عہد ءِ وت بادشاہ ایں ءُ نیست چوشیں نامے کہ آئی ءِ نام ءِ کش ءَ اوشتات بکن۔ جی شرپمندیں چاروکاں، اے ساعت ءَ دیوان شنگ ءُ تالان انت۔ نیاد بہارگاہ گوں شما تران ءَ انت، دیوان ءِ مہماندار امتیاز کریم۔ جی مہرواناں، چونکہ مئے مراگش ادبی، لٹریری اور فن ءُ آرٹ ءَ گوں بندوکیں یک مراگشے، برے چونکہ برے برے ما ہمے حوالہ ءَ چی وتی کرا اسلامی اسکالر ہم لوٹائینیں ءُ آیاں ہم لہتے معاملاتانی بابت ءَ ڈسکس کنیں۔ ءُ مروچی منی گوما اسلام اسکالر واجہ مولانا محمد عامر بلوچ ساڑی ایں۔ واجہ ءَ من دیوان توکا وش اتک گوشاں۔ واجہ وش اتکے۔ وش اتکے باز۔ واجہ تئی لک منت واراں کہ تو مروچی اتکگے، مئے دیوان توکا بہر زرتا، مارا عزت ءُ شرف بخشتا۔ ما وت شمئے باز شکر گزاراں کہ گوادر وڑیں، گوادر پوسٹ وڑیں مزنیں چینلے کہ فعال ایں، چلگیں، اور باز خوشی بی کہ وقتاً فوقتاً اسلامی مراگش باں، نند ءُ نیاد باں، اسلامی سوال جواب باں، ایشی ءَ چی معاشرہ ءَ شریں اثر کپی اور معاشرہ نوجوان طبقہ سمجھی اور مارا بھی خوشی بی کہ شما مارا یاد کنے۔ بے شک، بے شک، شما وعدہ میں دلائن توکا۔ باقی تو منی مراگش ہم چارتگ واجہ؟ جی ہو، ما باز تئی مراگشاں پسند کناں، چاراں۔ جی ہو، منت واراں۔ گپے طریقہ اور ماشاءاللہ تئی سوال جواب طریقہ۔ منت واراں واجہ۔ واجہ مروچی منی اولی جست اش انت کہ ادب، لٹریچر یا لبزانک ءِ گوں اسلام ءَ نزیکی ءُ سیادی چی انت؟ امتیاز جان، ادب اش انت کہ ادب یک انچیں چیزے، ایشی اگر ما وتی ترا الفاظاں گوں بگوشاں کہ اسلام ءَ ادب ءِ بارے ءَ یا شعر ءُ شاعری ءِ یا ثقافت ءِ، قومی ثقافت ءِ بارے ءَ ہچ جاگہ منع نہ کتا، نہ یہ مخالفت کتا۔ جی ہو۔ بلکہ ادب یک انچیں چیزے کہ آ اسلام ءِ توکا قابل تحسین چیزے۔ جی ہو۔ آ یعنی کہ شریں چیزے۔ پرچا اللہ تبارک و تعالی انسان اشرف المخلوقات بنائیتا۔ بے شک۔ آئی ءِ توکا باز دگہ وجوہات ہستاں، یک وجوہاتے، یک وجہ ہمے سمجھگ بی انسان ءَ را زبان داتگی۔ آ گپ ءِ اندازہ وتی، یعنی کہ زبان ءِ سر وتی گپ ءَ سمجھائینت کاں۔ جی ہو۔ اور زبان ءِ دو قسم ءَ، مطلب دو طریقہ ءَ سمجھائینگ بی، یک کہ نثر ایں جو عام سیدھا سیدھا سمجھائینگ بی، یک کہ شعر ءِ زبان ایں جو ادبی زبان ایں۔ جی ہو۔ تو انسان ءِ توکا اللہ تبارک و تعالی فطرتاً اے چیز مان کتگاں۔ اور مئے در نبی صلی اللہ علیہ وسلم ءِ وتی دور ءَ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ءَ جو زمانہ جاہلیت ءِ لہتے شاعر بیتگاں، آہانی مطلب انچیں شاعر بیتگاں کہ آہاں ادب ءِ خدمت کتا، آہانی شعران توکا اگر فحش گوئی نہ بیتا یا شرکی الفاظ نہ بیتا، اللہ نبی آہانی شعر گوش داشتگاں اور پسند کتگاں۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ وتی جو شاعر ہیں حضرت حسان ابن ثابت، جی ہو۔ آ ہم مشہور ہیں، مطلب آ صحابیت ءَ تو مشہور ہیں، دگہ قربانی ہستنتی، لیکن اسلامی ہسٹری ءِ توکا آئی ءِ نام اگر پجارگ بی، زانگ بی، تو یک ادیبی ءِ، شاعر رسولی ءِ نام ءَ آ پجارگ بی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ خلاف وہدی کہ دشمن ءَ اشعار زبان ءَ ہجو کتا یا اللہ نبی علیہ الصلوۃ والسلام ءِ خلاف گستاخی کتا، تو واجہ لوٹائینتا، نندارینتا اور دعا کتا کہ یا اللہ حضرت حسان ءِ مدد بکن اور جی۔ حضرت حسان ءَ اشعاری زبان ءَ جی۔ پدا اشانی جواب داتگ اور واجہ ءَ دلبڈی داتگ۔ تو ادب من سمجھاں ای وڑیں خرابیں چیزے نہ ایں، نہ کہ ایشی توکا دگہ خرابی ایں، بلکیں قابل تحسین چیزے۔ ای ثقافت ءِ حفاظت کن، زبان ءِ حفاظت کن، اور آ انسان کہ آئی ءِ توکا ادبی طور پر گپ جنگ ءِ ڈنگ بی، من سمجھاں معاشرہ ءِ توکا آئی ءِ پرسنالٹی یک نمایاں اثرے داری۔ بے شک۔ آئی ءِ ہبر ءِ توکا یک الگ اثر محسوس زبردست، کنگ بی۔ زبردست، بہترین۔ جی ہو، نی ہمیں چیزیں۔ اچھا واجہ، میوزیکی حوالے ءَ چی اسلام چی گوشی؟ بچار میوزیکی ءِ تو جستا کنے، مرچی باندا ہمیں سمجھگ بی باز غلط بیان کننتی سوشل میڈیا ءِ دوریں فلمانی۔ میوزیکی الگ چیزے، گنگنائینگ چیزے، جی ہاں۔ کلامے، یک اشیں کہ وشگٹی۔ شعرے، وشگٹی، اے الگ چیزے۔ جی ہاں۔ تو اگر میوزیک یا گانا ءِ طور پر زیرے، آئی توکا ساز ماں، زیمر ماں، آئی ءِ توکا اگر تو نعتے بھی بکنے، آئی ءِ گوشدارگ منع ایں۔ منع ایں۔ منع ایں۔ نعتے بھی بجنے، آئی گوشدارگ منع ایں اور گناہ ایں۔ اے دومی طرف اگر تو بچار یک ہنچیں گانا ءِ مثال کے طور پر آئی ءِ توکا فحش الفاظ نیست ایں، آئی ءِ توکا شرکی الفاظ نیست ایں، لیکن آئی ءِ سازاں تو دیر کنے، کمو گنگنائینگ ءِ واسطہ تو مباح ایں۔ آئی توکا گناہ نی، مباح ایں۔ تو ہما موسیقی کہ آئی توکا، آئی اشعارانی توکا غلطی بی، غلط قسم اشعار باں، کلامی بی، یا اشیں کہ آئی توکا میوزک مان بی، اسلام ہرگز آئی اجازت نہ دا۔ اور اللہ نبی علیہ الصلوۃ والسلام بلائیں وعید بیان کتا ہمیں گانے سرا۔ جی ہاں۔ اللہ نبی فرمائیت کہ گانا دل توکا نفاق ہنچو رودینی، جیسے کہ بنجریں زمین نا آپ دے آ وتی کایا رودینی۔ جی۔ تو ہمیں وڑا۔ جی۔ حضرت، من ایک قصہ یاد ات، حضرت جی۔ نافع رحمت اللہ علیہ، حضرت عبداللہ ابن عمر ءِ جی۔ یک خاص شاگردے۔ فرمائنی کہ من حضرت عبداللہ ابن عمر ءِ ہمراہی یک جاگہ روگا اتاں۔ جی ہو۔ تو بانسری آواز واجہ ءَ گوشاں ات۔ تو حضرت ءَ وتی دوئیں لنکک گوشاں مان کتاں اور یک دیر تک شت، مطلب کمو قدم دیم شت، دیر تک۔ پدا منا گوشتی، نافع، آواز آئیگیں، آئیگانے؟ تو ما بھی گوشاں چی لنکک کشت و من گو واجہ آواز آئیگانے، گڑا وتی لنکک کشتاں۔ جی۔ تو مطلب اشیں کہ ای وڑی چیز، موسیقی، ای گانا بجانا اور ای چیز، اشی توکا اسلام ءَ کوئی بھی مطلب تخفیف نیستیں، کوئی بھی گنجائش نیستیں۔ گنگنائینگ، اشعار گوشگ، نعتیہ کلام پیش کنگ، قومی ترانہ باں، نظم باں، استادانی خاطری، مدارسانی، مساجدانی، ای تمامی جائز ہیں۔ اچھا واجہ، مروچا مئے گیشتر نوجوان ہستاں اینزائٹی، مطلب بے چینی یا تو ڈپریشن بھی گوشت کنے نا، جی۔ ہمشی آماچاں۔ اشی ءِ حل اسلامی روح چی ہیں؟ سجین ءَ چہ پیسر اشیں کہ ڈپریشن ما چی واسطہ بئیگائیں یا اینزائٹی جیسے جی ہو۔ چی واسطہ مئے توکا آئیگیں اور مئے نوجوان طبقہ، نوجوانی بچک، حالانکہ ہچ چیز ءِ کمی نہیں مرچی دور توکا۔ جی ہو۔ پدا بھی چیزے شکار انت۔ تو من ہمیں سمجھاں کہ ما وتی اصل رخ ءَ متعین کت کنگا نہیں۔ بالکل۔ کہ آ چیز کہ اللہ ءَ فطری طور پر انسان ءِ سرشت ءَ مان کتگاں، ہر چیزے وتی فطرت ءَ چہ ایر کہ ظاہریں آ راہ ءِ سرا نہ بی۔ یکی تو ایشیں مئے روزمرہ زندگی ءِ توکا مئے شیڈول ہچ نیستیں۔ مئے ورگ ءِ نہ شیڈول ہا، مرچی 12 بجہ وارتا، باندا 2 بجہ وا۔ جی ہو۔ مئے مطلب وپسگا بگر، صبح پادایگا بگر تاکہ شپ وپسگا مئے زندگی توکا شیڈول ہچ نی۔ ما یک بالکل۔ کاری شیڈول مطابق نہ کنگا۔ ای تو یک چیزے۔ دومی چیز من ہمیں سمجھاں کہ دینا چی دیری۔ صحیح گپ۔ دینا چی دیری۔ پرچا اللہ نبی علیہ الصلوۃ والسلام احادیثاں بچار یا اللہ تبارک و تعالی فرامیناں بچار، آہانی توکا اسلام یک مکمل ضابطہ حیاتے۔ اسلام کسا ڈپریشن اور پریشانی توکا نہ با، بلکہ کشیت تے۔ کشیت تے، جی ہو۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام کرا بعض صحابہ کرام انچو بیتگاں، اتکگاں، پریشان حال بیتگاں اور پریشانی شکار بیتگاں۔ واجہ فرمان چی بکنیں؟ تو اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیتگا کہ شما نماز بوانے یا استغفار کثرت زیادہ بکنے یا صدقہ زیادہ بکنے، یک نیکی عملی واجہ سوج داتگا۔ تو من ہمیں سمجھا مرچیگی نوجوان طبقہ اگر قرآن ءِ، حدیث ءِ، اللہ ءِ نبی ءِ یا دین ءِ نزیکی بکن، من سمجھاں آئی ءِ ڈپریشن حل باں اور آ چی چیزا چی دیر بی، ڈپریشن انشاءاللہ شکار نہ بیتیں۔ جی پنچ وقت نماز بکن، قرآن تلاوت بکن، یک شیڈولے بہ بنائینی۔ صحیح ہے، نوجوان بچکاں سنگتیں، سوسائٹی ہیں، لیب ہیں، یہ چیز منع نہیں اسلام توکا۔ جی ہو۔ لیکن حدا چی کہ تجاوز کنے، چر انسان ہمیچو تجاوز کنان کان، آ جری بیان لگی۔ آ ہمیچو وتی، مطلب گناہانی توکا، وتی زندگی توکا گیشتر پتران لگی، جری بیان لگی۔ پتہ کہ یک وقتے ہنچین کہتے ہیں کہ آ سکون محسوس نہ کاں، آ پشتا چاری کہ ما باز دیما شتگاں، جی ہو۔ باز گناہ کتا، ما باز اللہ نافرمانی کتا، آ مایوس بی کہ نی ما چون اللہ کرا معافی بلوٹاں، ما زکی گناہ کتا معافی لوٹتا، مرچی پدا تو اللہ تبارک و تعالی کرا توبہ دروازہ بند نہیں۔ بے شک، بے شک۔ اللہ تبارک و تعالی کرا ہر ٹیم تو ات کنے توبہ دروازہ، بلکہ ہر چکر گیشتر مزید تو توبہ کنے اور مزید معافی لوٹے، اللہ تبارک و تعالی ترا ہمچو گیشتر پسند آئے۔ جی واجہ۔ اچھا واجہ، دیگہ جست ایش کہ رمضان فضیلت اور انسانی جسم واسطہ کہ مردم کے روچک با، ایشی فوائد چی ہیں؟ رمضان و فضیلت ایش کہ پورے موضوع لوٹی، یک ٹیم لوٹی، انچیں بچہ کہ انچیں ماہ ایشی فضیلت ہر کسان و مزن منی خیالاں زانت ہیں۔ لیکن رمضان فضیلت ہمیش ہیں کہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ایک حدیث سنائی نا، اللہ نبی فرمائیں کہ رمضان وہدی کہ ماہ بی یا نوک پر بی، تو اللہ تبارک و تعالی آسمان دروازگاں یا حدیث توکا اتکا جنت دروازگاں، دوئیں لفظ اتکگاں، اشاں پچ کنتیں اور جہنم دروازگاں بند کنتیں اور شیطان قید کنتیں اور ہرچ فرض 70 فرض برابر بی اور ہرچ نفل فرض برابر بی۔ تو یہ رمضان ماہ ہیں، یعنی جی ہو۔ ما اشیا بگوشاں ایک پیکج جیسے۔ بالکل۔ چار، عام طور پر تو 100 روپیہ دے، 100 چیز زیرے، لیکن پیکج تو 100 دے، 200 چیز زیرے، 300 چیز زیرے۔ تو رمضان یک پیکجے بالکل۔ کہ یک فرضے وانے، 70 فرض رسگیں، یک نفلے وانے، فرضے رسگیں۔ بالکل۔ تو یک نیکی 70 نیکی برابر ہیں۔ تو اگر اشی دومی پہلو بدے بزی، یک گناہے 70 گناہ برابر ہیں۔ اور یک مطلب اللہ تبارک و تعالی نافرمانی 70 نافرمانی برابر ہے۔ تو ہمیں وڑا اشی ثواب بھی زیادہ ہیں، ہمیں رنگ اشی گناہ بھی زیادہ ہیں۔ اور دومی سوال تئی حصہ کہ انسانی جسم واسطہ۔ انسانی جسم، یہ ہوا میڈیکل سوال ہے۔ من سمجھاں کہ مرچی ریسرچ اور سائنس اور ڈاکٹر اگر تو آنی رپورٹاں وانے تو ہمیں گوشاں کہ میڈیکلی طور پر انسان زیادہ ورگ وا بیمار بی۔ تو رمضان یک ہنچیں ماہے کہ انسان معدہ تیزابیت، آئی جسم توکا کولیسٹرول یا دیگر بیماری آئی جسم توکا جو سال 11 ماہ گردش کنگایا، رمضان یک ہنچیں ماہے اللہ تبارک و تعالی داتا کہ آئی روحانی تو فائدہ ہستاں ہی ہستاں آخرتا، لیکن جسمانی طور پر بھی آئی فائدہ مرتب باں۔ بالکل۔ باز گوشی معدہ نبی۔ ہاں، یک نیکیں مسلمانیں ڈاکٹری ء ترا گوشتا کہ تو واقعی روچگ بیت نہ کنے، اور واقعی آ زانتکاریں ڈاکٹرے تو روچگ بیت نہ کنے، اگر تو بہ بے تئی جسم سرا ای مضر اثرات کایاں یا تئی جسم سرا ای تئی حوالے ای ترا نقصان دا، تو آ وقت ڈاکٹر گپ زیرگ صحیح ہے اور روچگ نہ داری ہیں۔ لیکن یکی وسرا ڈاکٹر پیش نہ داشتا، کوئی مزنی ڈاکٹری نہ گوشتا، نہ ای وڑی چیزی آئی توکا ہستیں۔ وتی دل ء وت گوشی منی معدہ نہ بی، من روچگ بہ باں، چش بہ بی۔ مسئلہ تو باز ہیں۔ ای مسئلہ کنا، ای جائز نہیں، ای وتارا چی، وتا وت دھوکہ دئیگی۔ تو زانے بی منی گونا، جو ہستے نا، ای 15 گھنٹہ روچگ دارگ جی ہو۔ تو داشت کنے۔ تو ہمیں چیزیں۔ صدقہ فطر اور زکوٰۃ نیام فرق چی ہیں؟ زکوٰۃ اشیں کہ تئی پورے ہما مال سرا کہتے ہیں کہ آئی سرا سال وستا، چاہے آ اشیں کہ آئی نصاب ہستاں زکوٰۃ ہے کہ 7.5 تولہ سونا بہ بیتی کرا، صحیح۔ یا 52 تولہ چاندی یا یہ قیمت، صحیح۔ یا سہر قیمت، یا تی کرا مال نقد بہ بی، یا تجارت سامان وغیرہ۔ صحیح۔ اشی سرا کہ سال گوزی ترا 2.5% زکوٰۃ دئیگی ہیں، غریباں دئیگی ہیں، مستحقاں، مساکیناں، فقیراں۔ صدقہ فطر اشیں کہ آ ہر سر، مالدار سرا واجب ہیں، لیکن آئی سرا سال گوزگ شرط نیستیں۔ یعنی اے نہ کہ صدقہ فطر ہما مالا بی کہ ای سرا سال گوستا۔ جی۔ اور صدقہ فطر اشیں کہ تو وتی چکے نیمگا بھی ادا کت کنے۔ اگرچہ تی چک کمائینگیں، مطلب اچو زر ہستی کہ وتی صدقہ فطر ادا کت بکن۔ تو بہتر ہما ہے کہ وت ادا بکنتی، لیکن اگر تو ادا کت چکے نیمگا تو احساناً ای ادا سمجھگ بی، وتی لوگی نیمگا ادا سمجھگ بی، جی۔ والدین کہ نی ای کماشاں، کمائینگے جاگہ نیاں، آہانی ذرائع مطلب کمائینوک تو ئے، جی۔ یا چکیں، تو آ ٹیم بھی تو آہانی صدقہ فطرہ سرے دات کنے۔ زکات انچی چیزے، زکات تو وتی مالے کشت کنے۔ جی۔ تئی براتیں اگر تئی چکیں آ مالداری، آ وتی مال زکاتاں الگ بکشی، تو وتی مال زکاتاں الگ بکشے۔ تو ای فرق بھی ہستیں اشانی درمیان۔ اچھا واجہ، اعتکاف، چونکہ رمضان سے عشرے ہیں۔ جی ہو۔ آخری عشرے تہا چیا یہ کنگ بیتا اعتکاف، و اعتکاف فضیلت چی ہیں؟ اور کجا مردم اعتکاف نشت کت کن؟ اعتکاف اشیں جنین مردین نشت کن، دوئیں نشت کن۔ جنین لوگا نشت کن، لوگا وتی واسطہ یک ہنچیں جاگہے متعین بکن، یا جو مسجد نام دیگ بی کہ اودا وتی نمازاں، وتی اعتکاف روچ و شپاں گوازیت بکن۔ اور ہنچیں، مطلب اشیں کہ جاگہے بی بی کہ اودا زیادہ آمد و رفت مبی، زیادہ ڈسٹرب مبی، ای جنین واسطہ بی۔ اور مردین مسجدا نشت کن کہ 20 تاریخ چی غروب چی پیسر، رمضان جی۔ غروب چی پیسر آ آرام مسجدا بیتیں اور وتی اعتکافی نیت بکن۔ آخری دہیں روچاں من سمجھاں اعتکاف ہمیں واسطہ زیادہ چینے کہ یہ آخری دہیں روچ اشانی توکا لیلۃ القدر شپ مانیں گو۔ جی ہو۔ تاک رات، تاک شپانی توکا اللہ نبی فرمائیں، اے لیلۃ القدر شپا شما بہ پٹے کہ لیلۃ القدر خیر من الف شہر، کہ یکیں شپ 1000 ماہاں چی افضل تریں۔ ظاہر ہے چونکہ مزنیں چیزے کہ 1000 ماہاں چی افضل تریں، کمو اشی پٹگا و انسان تکلیفی بکن، تو 21 کنے، 23، 25 یا 27 یا 29، اے تاکیں شپانی توکا اے لیلۃ القدر کہتے ہیں۔ تو اے ہما مردماں زیادہ رسی، ہمائی اشی رسگے گنجائش زیادہ ہیں کہ آئی دہیں شپاں اعتکاف کنتے ہیں، جی۔ مسجد نندی، آگاہی بھی، اے شپ فضیلت ہما جو ہستیں رست کن۔ اچھا واجہ، جنین آدمانی واسطہ کجا مطلب ٹیم حکم ہے کہ رمضان روچک مطلب مداری؟ جنین آدم ء ویسے تو اشیں کہ ہما جنین آدم کہ چلگ بیتا، مثال یہ چلگ بیگا چی رند جو خون کایاں، خون بھی گوستگا، لیکن علماء کرام لکھاں کہ اگر آئی ء اے توکا شیر مقدار باز کم ہے کہ وتی چکا وارینت نہ کن، اگر روچگ بہ بی تو شیر مقدار باز کم بی، تو علماء کرام گوشاں کہ ای وقت آ چک ء وارینگ ء واسطہ، چک ء بچہ رینگ ء واسطہ شیراں، شیر دیگ ء واسطہ ورگ وارت کن۔ دومی ایشیں کہ جنیناں سئے قسم خون کاینت ایں، آہاں حیض، نفاس اور استحاضہ گوشاں۔ حیض ہمیں ماہواری خون ہے جو ماہانہ جنین ء کہتے ہیں۔ ایشی ایشیں کہ جنین ء را جب یہ پیریڈ آیگ کہ شروع باں، تو شریعت اسلام ء نیمگا آئی ء نماز اور روچگ دوئیں منع بنتیں۔ البتہ آئی ء ایشی ء چہ رند پدا نماز آئی ء معاف کنگ باں اور روچگ جو رمضان ء فرض روچگاں آ پوریں سال ء پدا آئی ء سرا آئی قضا لازم بی کہ آ اشانی قضا ء بدا۔ 10 روچ، 5 روچ بیتگاں، 3 روچ بیتگاں، 2 روچ بیتگاں، تو اشاں بدا۔ اے حیض ء خون ء۔ دومی خون نفاس ء گیں، آ ہما خون ء کہ چک ء ولادت ء ٹیم ء جنین ء چہ جاری بیتیں، آ کم سے کم 40 روچ ء کئیتیں یا باز ء کم کئیتیں، 40 روچ ء چہ زیادہ نئیتیں۔ جی۔ آئی ء بھی حکم ہمشیں کہ اودا روچگ داشت نہ کن۔ سیمی خون استحاضہ ہیں۔ استحاضہ ایک الگ بیماری ہے، مختلف مطلب بیماری ء وجہ نہ اشیں کہ ماہواری ہیں، نہ نفاس ہیں، بلکہ وسرا ایک بیماری ہے، جسمانی طور پر بیماری ء وجہ جی۔ خون آئے گی۔ ایشی ء حکم اشیں، ایشی ء واسطہ ہر نماز ء وقت ء وضو بکن، مطلب ظہر ء وقت داخل بیت، وضو کتی تا عصر ء تک خون بلی آئے گی۔ وضو کنگا چی رند ای ظہر ء بگر تک عصر ء بچا تلاوت کت کن، نفل ونت کن، ظہر نماز ء ونت کن۔ ہاں، بچا اگر قضاء حاجت بیت یا پسیلہ شت، وضو پرش دگہ بری، جی۔ بلکہ ای استحاضہ وجہ ء نہ پرشی۔ اور ایشی استحاضہ والا روچگ بھی بداری، اس طرح روچگ ضروری ہے۔ تو ہمیں چیزاں ہمشانی وجہ۔ واجہ تئی لک منتوار آں۔ منتوار۔ تو مروچی وہد کشتا اتکگے مئے دیوان تا ساڑی بیتگے۔ باز منتوار۔ اور مئے چاروکانا، نوجوانانا تو کلوہ چیزے دیگ لوٹے اور داتے کنے۔ مئے کلوہ و ہمشیں کہ امتیاز مارا آورتا ماشاءاللہ ادا شوقیں اندازی ءَ اسلامی مراگش ءَ ما باز وش بیتیں۔ اور ما ہمے کلوہ دیگ لوٹاں کہ مئے نوجوان طبقہ مرچی کہ جیسے تو سوال کو ڈپریشن ءِ شکار ایں یا اشیں کہ عدم سکون ءِ شکار ایں، آ کوشش بکن وتی زندگی ءَ یک شوقیں رخے ءَ متعین بکن، یک شوقیں رخے ءَ وتی زندگی ءَ بیاری، آ انشاءاللہ اے وڑیں عدم سکون ءَ ڈپریشن ءَ چی در کئیت ایں اور اللہ تبارک و تعالی آئی حامی اور ناصر۔ منتوار واجہ تئی لک لک۔ مہرواناں، مئے دیوان چمداں چی آسر بی، منا و مولانا محمد عامر بلوچ ءَ چمداں چی اجازت بدیتاں۔ اللہ ءِ دعوت۔ مراگش نیاد ءِ بارگاہ، ہمے راہ ءِ مسافریں۔